السلام علیکم، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ میں عماد جاوید، اج اساں موجود ہاں کھڑی شریف۔ تے اساں صبح نے ٹائم ہی ہے، تے اساں پہلے حاضری دتی ہے دربار شریف، تساں او ایریا دسنی ہے۔ ماشاءاللہ جی، کیا نظارہ ہے، کیا بیوٹیفل ہے ادھر۔ اے اساں رومیو کشمیر میاں محمد بخش پیر شاہ غازی صاحب ہوراں نے مزار شریف اپر ہاں اس ٹائم۔ انہاں رومیو کشمیر وی آخیا جانا میاں صاحب ہوراں۔ ادھر میاں صاحب ہوراں نے والد ہوراں نی قبر ہے۔ تکو کتنے پیارے برتن ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کیا ہی نظارے نے۔ اس سائیڈ پر ہے، اس چلسم نے ہے۔ یہ ساری نماز جگہ، نماز واسطے۔ نال مسجد ہے، یہ اگے اس نوں برانڈا ہے، بنتے نماز واسطے ہے۔ تے اساں ادھر آئے ہاں ویڈیو نال، اساں آخیا حاضری دیاں تے نال ادھر اے مارکیٹ ہے ساری، شاپ جتنیاں ہن، اے ساریاں ہن۔ کیا ہی نظارے ہن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں ہن جلے اندر، اندروں ایک باری دسی ہونے آں تساں۔ تے ماشاءاللہ جی، رش کافی ہے، اس وجہ تو تساں اتھ باہر شو کرانے۔ میاں محمد بخش شاہ ہوراں نا مزار شریف سامنے ہے۔ تے ادھر اے چلہ گاہ، جتھے انہاں چلہ مطلب بے کیا او ٹائم ذکر اللہ کیتا سی، اللہ کی یاد کیتا سی، قلب نال اللہ کی پکاریا سی، اے او جگہ وے۔ اے ادھر ایک لگی ہے تختی بھی، تکی سکنی ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی نظارے نے۔ اس سامنے جڑا ہے نا، پیر شاہ غازی صاحب ہوراں نا مزار ہے، اے ہے چلہ گاہ۔ اتھا اللہ نا ذکر ہونا رہیا۔ ماشاءاللہ جی، کیا ہی نظارے نے۔ اس سائیڈ تکو مسجد، یہ جڑی ہے نا، اس سائیڈ ساری مسجد نی۔ اے جڑے یہ بنتے ہیں نا پوڑی جی، اس تو دوئی سائیڈ یہ مسجد ہے۔ جی تے اساں ویڈیو نا کی کرنے آں دی اینڈ۔ تے اساں پچھے ماشاءاللہ دربار شریف ہے، ادھر بازار ہے، سامنے چلان، سامنے یہ ساری ہے بازار۔ اساں ہن چاساں اجازت۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو پھر ملاقات ہوسی۔ امید کرنے آں تساں ویڈیو کی پسند کرسو۔ اے جی پار سامنے اساں نا بوا، بوئے والی مسجد، آئے ہائے۔